ملوڪ جا گيت مٺا به هئا ته رسيلا به هئا. هو جڏهن مهان راڳين جا ڳايل گيت پنهنجي من موهيندڙ آواز ۾ سانوڻيء جي مور وانگر آلاپيندو هو ته لڳندو هو ڄڻ ڌرتيء کي امرت سان ريجي رهيو هجي. هن جي آواز تي ٻنين ۾ ڪم ڪندڙ ڪڙمي ڪاسبي ڇرڪي پوندا هئا. ڌنار لٺين تي کاڏيون ٽيڪي سندس سر ٻڌڻ ۾ رڌجي ويندا هئا. انهن جي سينن ۾ ڌڙڪندڙ دلين جا آواز اوچتو وڌي ويندا هئا. ڪتيون ڪئي ياد ۾ گذريون، چڱو چيٽرن ۾ ملنداسين. سرهن پيلا جهليندي گل، انهن کيتن ۾ ملنداسين. ٽڙي پوندا ٽارين جڏهن ڳاڙها گل، الو ميان تڏهن ملنداسين. هن جا گيت ڪنهن برساتي نديء جيان وهندا ويندا هئا. جڏهن هو گيت جهونگاريندي ساون کيتن مان گذرندو هو ته لڳندو هو ڄڻ ڌرتيء جو راجا ڪنهن سونهري رٿ تي چڙهي اڏامندو پيو وڃي. هارين جا هٿ ڦڙتيء سان هلڻ لڳندا هئا. سندن ٿڪل ٻانهن ۾ طاقت جاڳي پوندي هئي. مهينن وارا ڪم ڏينهن ۾ ختم ٿي ويندا هئا ۽ جڏهن هو ڪڻڪ جي ديري مٿان ويهي ان جا داڻا هوا ۾ ڪڏائيندو هو ته محسوس ٿيندو هو ڄڻ ڌرتيء جو راجا هيرن جواهرن سان کيڏي رهيو هجي. هو ڳالهائيندي ڳالهائيندي چپ ٿي ويو. ڪنهن جي گداز هٿن کي پنهنجي اکين تي محسوس ڪندي انهن هٿن کي ائين سڃاڻي ورتائين جيئن ننڍڙا ٻار ماء جي کل کي سڃاڻي ويندا آهن. ڇڏ، منهنجي اکين کي سڃاتو اٿم توکي. پوء چپن تان ڪنهن ڪبوتري جهڙي مرڪ هوا ۾ اڏاريندي راڻي هن جي سامهون اچي بيٺي. هن جي ڀورين ٻانهن ۾ پاتل ڪچ جون چوڙيون به شن شن ڪندي کڙڪي پيون. سائي رنگ جي ٽڪن وارو گج، گلابي سٿڻ، مٿي تي چنري ۽ ڪنن ۾ ننڍڙيون واليون. جڏهن هن پنهنجو هيٺيون چپ ڏندن هيٺان دٻايو ته ملوڪ لاء وقت دل جيان ڌڙڪڻ لڳو. سندس اکين تي ڄڻ ڪنهن گلاب جل جي ٿڌي پٽي رکي ڇڏي. هن جي دل ۾ آنند جون ترنگون لهرائڻ لڳيون. ڄڻ چؤڏس اڇن گلن جا انبار کڙي پيا هجن. گيتن مان ڪڏهن ڍء به ٿيندو اٿئي؟ راڻيء شرير نگاهن سان ملوڪ کي گهوري حجابي اکڙين کي ڦيري ڇڏيو. ملوڪ کلندي وراڻيو، هي گيت ئي ته منهنجي خوراڪ آهن. جيسيتائين ڳائيندو ناهيان، منهنجو پيٽ ئي نه ڀربو آهي. ۽ ڳائيندو آهيان ته منهنجون ٻانهون نه ٿڪبيون آهن. اهو چئي هو ٻيهر گيت جهونگارڻ لڳو. جڏهن راڻيء کيس ماٺ ڪرائڻ لاء هن جي وات تي هٿ ڏنو ته سندس هٿ هٽائيندي چيائين، راڻي، تنهنجو هي نازڪ بدن اس ۾ سڙڻ لاء ڪونهي. پر شايد مان ڀلجان ٿو. تون هڪ ڪڙميء جي ڌيء آهين. ڪنڊا تنهنجي پيرن هيٺان لتاڙجي گل بڻجي وڃن ٿا. ٻنيء جي ڌوڙ ۽ مٽي تنهنجو سينگار آهي. مينهن جو کير ڏهڻ وقت تنهنجي چوڙين جي جهنڪار منهنجي گيتن کان به وڌيڪ سريلي لڳندي آهي. تنهنجي چوڙين جي ڇن ڇن دنيا کي جهنجهوڙي ڇڏيندي آهي. تنهنجي هٿن جي ولوڙيل لسي امرت کان وڌيڪ هوندي آهي. هي کيت ۽ اناج تنهنجي چوڙين جي جهنڪار جو صدقو آهن. تنهنجي مرڪ سج جي ڪرڻن وانگر آهي. اکين ۾ چمڪ پيدا ڪندي وڌيڪ چيائين ته ڪاش هي فصل کڻي چاچا اسان جو وهانء ڪري ڇڏي. ملوڪ جي ڳالهه ٻڌي راڻيء جي نارنگي ڦار جهڙن رسيلن چپن تي هڪ ڪنواري مرڪ ڦهلجي وئي. هوء وڃڻ لڳي ته ملوڪ کلندي ٻڌايس، زميندار جو پٽ آيو هو، پاڻ کي الائي ڇا ٿي سمجهيائين. آڪڙ مان چيائين پئي، ملوڪ، هي ڇا ٿو ڳائيندو وتين؟ مون کي ته تنهنجا گيت سمجهه ۾ ئي نٿا اچن. کلندي چيومانس، هي مردن جا گيت آهن، مردن جا. راڻيء عجب ۾ پوندي ملوڪ کان پڇيو، پوء ڇا چيائين؟ ڪمدار کي چيائين، ملوڪ ڏاڍو بدتميز آهي. پوء راڻيء هن کان وڌيڪ تفصيل پڇيا. پوء پڇ لوڙيندو هليو ويو. ملوڪ وڌيڪ چئي رهيو هو، هوندو زميندار جو پٽ، مان به ڪو هن جو نوڪر ته ناهيان. راڻي جيئن ئي گهر جو ٻنڀو ٽپي ته ماء پيء کي زميندار جي پٽ جي باري ۾ ڪجهه ڳالهائيندي ٻڌائين. هوء ڪوٺيء مان ويٺي سندن هڪ هڪ لفظ غور سان ٻڌڻ لڳي. زميندار پنهنجي پٽ لاء راڻي جو سڱ گهريو آهي. هن جو پيء ماڻس کي ٻڌائي رهيو هو. پر راڻي ته ننڍڙي لاڪون ملوڪ جي نانء ٿيل آهي. ملوڪ به منهنجو ئي ٻچو آهي، ان کي به برادر مان ڪا ٻي ڇوڪر پرڻائيندس. تون ملوڪ کي آسرو ڏيئي چڪو آهين، هو به تنهنجو سڄو ڪم سنڀاليو ويٺو آهي، ٻڌندو ته ڇا چوندو؟ مان ملوڪ کي سمجهائيندس. زميندار سان ڪيئن ٿو نه ڪر ڪري سگهان، ان جو پٽ چار درجا پڙهيل به ته آهي. جڏهن ملوڪ تي اهو راز دوزخ جي دروازي جيان کوليو ويو ته ڏسندي ئي ڏسندي هو بنجر زمين جهڙو ٿي ويو. هن جا پير پٿر ٿي ويا ۽ هو جتي هيو اتي ئي ڄمي ويو. هو پنهنجي بخت جي لڪيرن تي روئي پيو. هن جي دل جي دنيا ڄڻ ڪنهن ڊائناميٽ سان پرزا پرزا ٿي وئي. اها خبر هن جي ڇاتيء ۾ ڇريء جيان پيهي وئي. مور جي رنگن جهڙيون سندس سڀ اميدون اچانڪ بي رنگ ٿي پيون. ان خبر هن جي وجود کي ڄڻ ليمي جيان نپوڙي ڇڏيو. هن جي دل اندر ڏک جو جهنگل الائي ته ڪيترو گهاٽو ٿي ويو. هن جا گيت ائين خاموش ٿي ويا ڄڻ ڪنهن وڄندڙ ساز جي تار ٽٽي وکري وئي هجي. اڄ ڳائين ڪونه ٿو ملوڪ؟ ڀر مان ڪنهن هن کان پڇيو. هاڻي ته ڳايائين پئي، اوچتو الائي ڇا ٿي ويو هن کي. ٻنيء ۾ ڪم ڪندي ملوڪ جو وجود سج جيان سڙندو رهيو ۽ سج اهو سمورو تماشو خاموشيء سان ڏسندو رهيو. سج ڌرتيء تي هر روز نوان تماشا ڏسندو آهي ۽ اسان هر روز ڪيئي تماشا دفنائي نئين سج لاء نوان تماشا تيار رکندا آهيون. سج ۽ سج جھڙا ماڻهو ڪيترا نه غريب ٿيندا آهن، جو پنهنجي سموري روشني ۽ صلاحيتون دنيا کي آڇيندا آهن، پر سندن نصيب ۾ پوء به تماشا ئي هوندا آهن. شام جو ڳاڙهو سج زخمي ٿيل پکيء جيان اولهه بجاء ڄڻ ملوڪ جي سيني ۾ لهي پيو هو. ماحول تي رات جي گهگهه اوندهه ڇانئجي چڪي هئي. ملوڪ ٻنيء ۾ مڇيء جي تلاء ڀرسان کٽ تي آهليل هو. هڪ خواهش سندس سيرانديء سان ساهه کڻي رهي هئي. هن جي خيالن ۾ کڙ کڙ ٿي رهي هئي. هو خيالن ۾ ٻڏي تري رهيو هو. هوا سيٽيون وڄائيندي سندس ڪنن وٽان گذري رهي هئي، پر هو پنهنجي اندر ٻرندڙ باهه سبب ڀڀڙ ٿيل وجود سان ماحول کان بلڪل بي نياز هيو. هڪ تلخ سوچ هن جي ذهن سان ڪنهن ڀوت جيان چنبڙيل هئي. هي لمحا هن لاء ڳاٽي ۾ سرڪڻ ڦاهيء جيان ٿي پيا هئا. هن تقدير جي هنج ۾ منهن لڪائي ڪنهن معصوم ٻار جيان روئڻ پئي گهريو. اهڙو روئڻ جنهن سان سندس وزني وجود جو هر درد کانئس دور هليو وڃي ۽ هن جي اندر جي اڻبڻ ختم ٿي وڃي. هن جي سيني ۾ درد ڌڙڪي رهيو هو. هو ائين تڙپي رهيو هو ڄڻ شيشي جي ذرن سندس پيرن کي ئي نه پر روح جي سمورين امنگن کي به رتو رت ڪري ڇڏيو هجي. هن جي ڳلن تان ڳوڙها ائين قطار سان وهي رهيا هئا ڄڻ ڪنهن ڀٽڪيل کي رستو ملي ويو هجي. هو بظاهر ته چپ هو پر سندس چپ ۾ به هڪ چيخ هئي. هن اندر مان نڪرندڙ اوڇگارن کي روڪيندي پنهنجا چپ زور سان ڀڪوڙي ڇڏيا. خدا کان سواء ڪو ٻيو سندس آه زاري ٻڌي، اهو کيس منظور نه هو. هو دل ئي دل ۾ خدا سان مخاطب ٿي کيس هڪ گونگي دانهن ڏيڻ لڳو. خدايا! تون ته سڀ ڪجهه ڄاڻين ٿو. توکي ڇا ٻڌايان؟ تون ڄاڻين ٿو ته مان سموري حياتي ڏکن ۽ پريشانين باوجود تنهنجي رضا ۾ راضي رهيو آهيان. مون ڪڏهن به توکان سوال نه ڪيو آهي. تو جيڪو ڏنو مون شڪر سان قبول ڪيو. ڪڏهن ڪا فرمائش ڪونه ڪيم. ڪڏهن ڪنهن ڏک جي فرياد ڪونه ڪيم، ڪڏهن پنهنجي ڪنهن زخم جو کليل منهن توکي ڪونه ڏيکاريم. مان هر ڀيري هر ڏک تي پر تون ته سڀ ڄاڻين ٿو خدايا! توکي ڇا ٻڌايان؟ پر خدايا مون کي معاف ڪجانء. ڇو ته منهنجي چپن تي اڄ هڪ آهه اچي رهي آهي. خدايا! هڪ سوال منهنجي ذهن ۾ هٿوڙي وانگر وسي رهيو آهي. بس هڪڙو سوال، پر اهو سوال ڪهڙو آهي؟ مون کي اهو به ياد نٿو اچي ۽ ياد اچي به ڪيئن؟ درد جي شدت گهٽجي ئي نٿي. منهنجو وجود ڄڻ ڪا ڦرڙي بڻجي پيو آهي. هڪ تمام وڏي ڦرڙي، جنهن جي درد جي شدت هر لمحي تيز ٿيندي پئي وڃي. پر توکي ڇا ٻڌايان خدايا، تون ته سڀ ڪجهه ڄاڻين ٿو. ٻنڌڻن ۾ هوس ته ماء کسي ورتئي. ڪجهه سالن کان پوء پيء به حادثي ۾ هليو ويو. ماء ۽ پيء کان پوء چاچي کي پيء ۽ ماء سمجهيم. پر توکي ڇا ٻڌايان، تون ته سڀ ڪجهه ڄاڻين ٿو. مان توکي ڪجهه چوڻ ٿو چاهيان. پر ياد نه ٿو اچيم ته ڇا ٿو چوڻ چاهيان. جڏهن هو ڪجهه وڌيڪ چئي نه سگهيو ته پنهنجون اکيون اڀ ۾ کپائي ڇڏيائين. سمورو آسمان کيس درد جو درياء نظر اچڻ لڳو. ڪجهه دير ۾ کيس آسمان ۾ خدا ڏسڻ ۾ آيو. خدا هن کان بي نياز ٿي ڪنهن ٻئي طرف ڏسي رهيو هو. هن جي دل ۾ خواهش جاڳي ته ڪاش خدا هڪڙو ڀيرو ڏانهنس ڏسي. پوء نيٺ قبوليت جو لمحو اچي ويو. هاڻ خدا هن ڏانهن ڏسي رهيو هو. ساڳي بي نيازي ۽ ساڳئي فخر واري تبسم سان جيڪا سندس شان آهي. گهر، ڇا ٿو گهرين؟ اهو آواز غيب مان نه، ملوڪ کي پنهنجي دل اندران ڦٽندي محسوس ٿيو. هن ڄاڻي ورتو ته هن وقت ست ئي آسمان به گهرندو ته کيس دان ۾ ڏنا ويندا. هن ڄاڻي ورتو ته هن وقت ست ئي آسمان به گهرندو ته کيس دان ۾ ڏنا ويندا. هن آسمان طرف ڏٺو. هن آسمان طرف ڏٺو، خدا هن ڏانهن ئي ڏسي رهيو هو. هن پنهنجي پالڻهار کي ڏسندي دعا لاء ٻڪ جهلڻ گهريو. عين انهيء وقت کيس سندس چاچي جي دغا ياد اچي وئي. عين انهيء وقت کيس پنهنجي چاچي جي دغا ياد اچي وئي، هڪ اهڙي دغا جنهن کي وسارڻ هن لاء ڪاري ڪپڙي مٿان ڪو ٻيو رنگ چاڙهڻ مثل هيو. هڪ اهڙي دغا جيڪا هن جي ذهن ۾ گرم لوهه جي داغ جيان محفوظ ٿي چڪي هئي. ملوڪ جي اکين ۾ ٽانڊن جهڙو هڪ ننڍڙو عڪس نچڻ لڳو. هڪ نانگ هن جي احساسن ۾ ڦڻ ڪڍي پنهنجي تيز تڙپندڙ ڳاڙهي زبان سان کيس ڦوڪارڻ لڳو. کن پل لاء ڦڻ جهولائيندي نيٺ ان نانگ کيس ڪکي وڌو. زهر هن جي رڳن ۾ ڦهلجڻ لڳو ۽ پوء هن کان دعا گهرڻ وسري وئي. دعا لاء کڄندڙ هٿ جتي هئا اتي ئي رهجي ويا ۽ هو آسمان تان آيل پيشڪش کان منهن موڙي چپ جي چادر ويڙهي سمهي رهيو.